لكم خوتي، جينا اليوم نوضح لكم في واحد الامر يصرا في les disjoncteurs. هنا في عندها le gros différentiel، هذا هو، هذا يتمونطا وحده وهذا يتمونطا وحده. كيما حنا راك تشوفو عندنا هذه la phase ما يشعل، normalement جاب multimètre راهي تحتها بعيدة ما جبتهاش. عندنا هذا phase يتشعل، راك تشوف هكذا كاينة، وعندنا لهنا هذه phase كاينة، وعندنا لهنا كاين كاينة فازات كاينة، هذه كاينة صافي، هذه كاينة وهذه كاينة، زوج les phases، ثلاثة وال neutre. واش كيف تحت نفيريفي disjoncteur واش لقيت تحت هذه تحت ال différentiel. هذا كي نفيريفي منه la phase les manques راهي كاينة.